Alors, bonsoir tout le monde, j'espère que vous allez bien. J'espère que vous avez comme à titre reposé au moins 4 jours pour ne pas propager le virus. Donc, l'exercice donc là, j'ai pas envoyé des accusés de réception mais bon, les exercices. Voilà, هذا هو l'exercice اللي عطيتكم اللي فيه travaux de fin d'exercice. عطيتكم une immobilisation اللي هي mobilier de bureau. Alors هاد taux d'amortissement ديالها c'est 20%. Ça veut dire que عندها durée probable de 5 ans. C'est-à-dire هاد mobilier de bureau غتجلس عندنا 5 ans. هاد الموبيلي راه تشرى le 1/7/2012. C'est-à-dire يدوز عندنا 6 ديال الشهور في 2012 ويدوز عندنا 2013 2014 2015 و 2016. يعني هنا وصلنا 4 ونص في 2016. فهنا يعني هاد 90,000 راه عندها علاقة بالامortissement ديال 4,5 ans et demi. C'est-à-dire 2017 هاد لا ماشين غدوز عندنا غير 6 mois باش تكمل الديورو دو في ديالها. دونك هذا هو لو برينسيپ. باش نوريكم هاد 90,000 نورمالمون من جبناها راه درت هاد لوبيراسيون. درت 100,000 fois 0,2 fois 4,5 لان دوزت عندنا لا ماشين الموبيليي دو بيرو ملي تشرى حتى 2016 دوز عندنا 4,5 c'est-à-dire 4 ans et 6 mois. سواء تحسبوها بحال هكا سواء تحولوا كلشي لي موا وتقسموها وغتلقاو هاد لو ميم مونطون اللي لقيتو هنايا هذا. دونك هذا هو التفسير ديال هاد الطابلو. alors قال لينا ان هاد لا ماشين في le 17/9/2017 le mobilier a été cédé à crédit pour une valeur de 25,000. Aucune écriture n'a été passée. Donc les travaux de fin d'exercice شهر 12. Automatiquement là aucune écriture n'a été passée في le 17/9 خاصك تدوزها في le 31/12 لان le comptable ما دوز aucune écriture en relation avec la session. نردوا البال قلنا بالنسبه لا سيسيون قلنا كنديروا 3 اوبيراسيون. كندوزوا البيعه كنديروا دوتاسيون كومبليمونتير وكنكونستاتيو لا سورتي. باش ما بديتو ماشي مشكل. دونك انا غنبدا بلا دوتاسيون كومبليمونتير. الوغ غادي نرجع لا دوتاسيون كومبليمونتير. هاد لا ماشين في 2017 امتى تباعت في لو 17/9/2017. تباعت في هذا الوقت لو 17/9/2017. دونك شحال جلست عندنا من شهر 1 حتى شهر 9. ولكن توتفوا الى رجعنا للطابلو دامورتيسمون ديال هاد لا ماشين غنلقاو ان هاد لا ماشين لو طابلو دامورتيسمون ديالها غيتسد في لو موا 6 ماشي في لو موا 9. حيت لا حسبتي ان امتى غتكمل 5 سنين باسكو قلنا هاد لا ماشين فيها durée de vie ديالها 5 ans غتكملها لو 1/7 نورمالمون. يعني غدوز 6 شهور. لو 1/7 غتكمل صافي. يعني لو 31/6 لا ماشين ما يمكنش ليك عندك الحق باش تبقى دير ليها لي دوتاسيون ديالها. دونك حنا لا دوتاسيون كومبليمونتير ديال هاد الموبيليي دو بيرو باردون صباح انا كنقول ماشين. هاد الموبيليي دو بيرو راه هي غير 6 موا ماشي من لو 1 حتى لو 9 لان ما عندكش الحق. لا رسمتي الطابلو دامورتيسمون العادي في 2017 نورمالمون هادي راه 2016. في 2017 خصك تكتب 2017 entre parenthèses 6 mois باش تلقى لا دوتاسيون ديال 6 mois هي اللي دوز في لا كونطابيليتي. دونك الا دوزنا ديال 6 mois لا دوتاسيون 2017 هي 6/12 هي 10,000 وغندوزوها بالاكريتور العاديه
DEA, des immobilisations corporelles, un mobilier de bureau, c'est une immobilisation corporelle. Et amortissement du mobilier de bureau, 10 000. Donc, on a dotation complémentaire du mobilier de bureau, selon bien sûr le tableau d'amortissement. Alors, on a deux écritures. L'écriture de la session. Alors, la machine, في le 17/9 هاد لا دات ما عندنا ما نديرو بها لان ما احتاجوها حتى شي حاجه عطى لي بياج في هاد ليكزارسيس دونك تبعت 25000 غندوزوها في لا كونطابيليتي تبعت ا كريدي هنا وقع ان بتي بروبليم au niveau des crédits الا تبعت une machine à crédit ما كان on va pas débiter le compte client on débite واحد le compte créance sur cession d'immobilisation هذا هو le compte اللي كان ديبيتيو lorsque on a une vente d'une immobilisation à crédit. Parce que le client en général, c'est le client qui a la marchandise. Le client a une immobilisation, le transport, c'est une vente accessoire, ou qui a une immobilisation à crédit. Donc, on a une créance sur cession d'immobilisation. C'est le compte. Les comptes débités, في حالة لا كانت à crédit, هذا هو le compte. Après, produit de cession des immobilisations corporelles, le montant de la cession est 25 000. Après, rendirons l'amortissement du mobilier de bureau. L'amortissement, هي شحال هي المدة اللي دوز هاد لا ماشين دوزت عندك في لونتربريز. إلا لاحظتوا أن هاد لا ماشين راه ما تباعت حتى سالة تسدينا الطابلو دامورتيسمون يعني سطر الاخر يعني داك السطر الاخريني هاد السطر ديال الا درنا هذا ديال 2017 هنا 2017 راه غنزيدو ديك 10000 اللي حسبنا غنزيدوها 90000 باش تعطينا 100000 اللي رسمتو يعني هذيك 100000 هي لامورتيسمون و بويسكو لا فينا في لا ديرنيير لين كتكون زيرو بلا با لا بين باش ما نديرهاش دونك pas la peine باش ما كنديرهاش لان زيرو. Après bien sûr كنكتب mobilier de bureau le montant اللي دخل به نهار اللي شريت هو 100000 donc et كندير sortie du mobilier CD. Donc هذا هو le premier exercice. إلا كان عندكم des questions n'hésitez pas à me les poser في notre groupe WhatsApp. Le deuxième document عنده علاقة بالrégularisation des stocks. Alors, on a la balance, balance après inventaire, c'est-à-dire le stock, c'est le stock final. Stock final de 18 000. Il a déjà dans la balance, donc c'est stock final. Au 31/12/2017, le stock de matières et fournitures doit faire l'objet d'une provision de 15%. Premièrement, je vais constater le stock final de 18 000. Rendir, bien sûr, matières et fournitures consommables débit. Ou rendir variation de stock des matières et fournitures consommables crédit. 18 000, 18 000. Après, rendir la constatation du provision. Rendir 18 000. Ou rendir 15%. Il y a la provision. Il y a donc, rendir dotation aux exploitations aux provisions pour dépréciation de l'actif circulant. Après, provision pour dépréciation des matières et fournitures. Ou bien sûr, on dit 2700 minjet. Alors, il y a le montant des stocks, il y a 18 000. Alors, je vais insérer le texte. 18 000 fois le taux de dépréciation 15%. Non. Fois 0,15. 15%. Voilà, 0,15. Donc, ça va donner 18 000 fois 0,15, ça va donner le montant. Je vais en parallèle pour éviter
d'accord. وكنديرو هاد لا دوتاسيون كون كانت عندنا اون دوتاسيون العام اللي فات غانوليوها بريبريز ونديرو هاد دوتاسيون جديده بيسكو ما عندنا حتى دوتاسيون العام اللي فات اوتوماتيكمون دونك هذا هي لا دوتاسيون ديال 2017. دابا ندوزو لي كريونس. عندنا بيان سور 3 كليون، كليون فاضل، كليون رحيم، كليون رزق. غنشوفوا لي كليون اناليزيوهم. كليون فضل كنتسالوه 48000 درهم، داكوغ. تي تي سي درنا عليه اون بروفيزيون ديال 6000 العام اللي فات، وديال 2017 شنو كنقول لك؟ قال لك لونتربريز اسبير ريكوبيري 38400 dirhams de la créance. Donc, on espère récupérer 38400 dirhams. C'est-à-dire, on va espérer perdre. Alors, on a 48000, on va dire moins. D'accord, un peu de temps s'il vous plaît. Donc, le client, on espère récupérer le montant. On écrit des remarques. On va insérer texte. En même temps qu'on a je suis très nouveau PowerPoint. Voilà. Alors, on va dire ici, maintenant 48000 هذا هو الفلوس اللي كنتسالوه موان 38400 شحال تقريبا نقدروا نخسروا 48000 موان 38400 هي 9600. هذا هو لو مونطون اللي نقدروا نخسروا. ولكن عندنا 9600 راه تي تي سي غنقسموا باش دونك هذا هو البيرت بروبابل في 2017. هذا هو البيرت بروبابل. بيرت بروبابل بيان سور تي تي سي خصنا نقسموه على 1.2. دونك بيرت بروبابل دونك ولا نديرو بروفيزيون ديال 2017. Donc il y a 9600 divisé par 1,5. C'est 8000. 8000 هي parce que هذه شديت هاد 9000 parce que هذه راه تي تي سي وهذه راه تي تي سي وهاد لا ديفيرونس هاد البيرت تي تي سي والبروفيزيون قلنا كتكون اشتي. داكور. دابا نشوف البروفيزيون ديال بروفيزيون ديال 2016 باردون هي 6000. دونك هنايا بروفيزيون طلعت. دونك هنا la décision c'est une dotation. Bravo. Dotation de combien? De 2000. يعني 2000 جديدة. هاد 8000 بيان سور راه هي نجي هنا alors هذا هو الكليون الاول. سي بيان. الكليون الثاني هذا كليون رحيم. كانت عندنا كنا كنتسالو 74400 2017 ما يا با د ريغلومون ما خلصناش. وكنا في 2016 درنا لي بروفيزيون ديال 60% ديال لا كريونس اللي كيتسنى. c'est-à-dire que 60% bien sûr hors taxe. يعني نشوفوا لا بروفيزيون ديال 2016. نعاود ندير انسيرسيون ديال ان تكست. alors هنا غنخدم على كليون رحيم. دونك عندنا الاور تاكس ديالو 60%.
74 000. راك نحسب معكم en même temps, ندير كوريجي ولكن نحسب معكم en même temps pour que vous puissiez. Donc 62 000 هي المونطون hors taxe اللي كنتسالونا درنا عليها في لا بروفيزيون ديال 2016. كنا قلنا ان 37200 غنديرو فيها 37200 هي شنو هي 62000 fois 0,6 صافي. الوغ جينا البروفي بغينا نديرو بروفيزيون ديال 2017 وقال لي كليون انسولفابل. انسولفابل هذا كليون انسولفابل صافي مشى le client, donc solvable. Aucun espace de recouvrement. Donc en 2017, le client ne va pas donc on l'a insolvable. Alors pour le client Rahim, le client, alors parce qu'on a le client a date les provisions, c'est-à-dire à reclasser. Le client date les provisions 2016 a été reclassé. Le client Razer, en 2016, ما كانت عنده aucune provision. يعني الكليون رازق se reclassa cette année. غنديروا عليه une provision de 2017. L'entreprise estime qu'il est nécessaire de constituer une provision de 11 250. De 11 250. D'accord. Donc هنايا سهلة. أنا جمعت هاد لي دوني كامل في هاد الطابلو هنايا. فهاد provision de 2017 6000 2016 8000 2017 décision dotation de 2000 Rahim client insolvable bien sûr que nous donne une provision de 35 000 il y a 37 200 donc on dit là une reprise on va constater que la créance est recouvrable client insolvable. Razer, il n'y a aucune provision en 2016, donc il est nécessaire de constituer une provision de 11 250, donc c'est une nouvelle provision, donc c'est une dotation. Alors, il y a Fadl, une dotation jdida. Rahim, on va constater la solvabilité dialogue. Bien sûr, créance devenue irrécouvrable, état TVA facturé ou client d'auteur litigieux. وهذا الرازق il faut le reclasser هو الاول عاد on va constater la provision. donc هادشي اللي درت هنايا reclassement de la créance sur le client رازق client d'auteur litigieux client le montant de la créance عاد نديرو عليه la dotation ديال رازق toujours dotation جمعتهم ديال رازق plus حيت رازق عنده فوالا جمعت دوتاس هادي وهادي رازق يفضل هي 13250 هي هادي شتيها 13250 puis حيت مابقاش نكتب وحده بوحده فو ميو نجمع كلشي. puis on va constater la perte ديال رحيم هو 62000 و لي تي في عاد كليون دوتو ليتيجيو بلو مونطون اللي كانت سالو 74000 ها هي donc 62000 هذا الاشتي عطاونا اشتي d'accord pardon bien sûr هنايا bien sûr l'acheter انا كتبت كلشي هنا acheter هنايا pardon d'accord donc هنايا في الطابلو تقدروا ديروا التي تي سي اشتي وديروا البروفيزيون 2017 اكسيتيرا. دونك كيما درت انا هنايا انا سي بلو كلير احسن من هاد حيت حنا كنحسب هنايا هادي راه تي تي سي هادي تي تي سي وهادي تي تي سي وهادي تي تي سي. البروفيزيون ما كتكونش هاد تي تي سي شديتها قسمت على 1.2 عاد قلت راه هادي هي البروفيزيون وخات هذه هي البروفيزيون مي بروفيزيون تي تي سي مي البروفيزيون كتكون اشتي علاش قسمتها على 1.5. البروفيزيون ديال 2016 هي 6000 معطيه ديجا في الطابلو. لا ديسيزيون سي اون دوتاسيون دو 2000 هذه بور هذا الفضل. بور رحيم
هو عطينا هنا تي تي سي هني رديتها اور تاكس عاد حسبت البروفيزيون ديالها باسكو البروفيزيون قلنا توجور كتحسب اور تاكس من بعد كندوزو لا ريبريز ديال لو ديرني كليون اللي قلنا لي لا ريبريز ديال هذا حيت هذا ديجا خصك تانولي هاد البروفيزيون اللي كانت ديجا في 2016 il doit être annulé في 2017 لان معلاش كاع علاش تكون لان هاد لو كليون اصلا ما بقاش غيخلصك وانت tu as déjà constaté انه c'est une perte sur créance irrécouvrable. Donc voilà la correction. Donc si jamais عندكم des questions ولا شي حاجه je suis là pour vous répondre. Sur ce, ما تخرجوش من داركم جلسوا وقراو وراجعوا et bon courage.